السلام عليكم الاخوان، بونجور اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صرات العاده باش نشوفو كينتي جديد اللي هو الكينتي نتاع غدا لاندي لو 20 سبتمبر 2021 رينيون ان كورس 1 1200 مترو. دونك قبل ما نبداو الكينتي ديالنا ندويو على اليوم. بالنسبه اليوم الويت صراحه الخوا بينا كنا لعبنا جيملي ويت 2 ما جاتش. دونك عندنا دو وعندنا الأونز وعندنا الكات وعندنا الديس اللي كان طوكار. اللي غيلعب ديس راه خصو ضروري يلعب الان حيت الان هو اللي كيفتح ليه الطريق. بالنسبه لنا حنا ملعبناش بزاف اللعب وبازينا على الجيمليات منهم داك ويت 2 خسرنا فيها. وبالنسبه للجيمليات اللي شدينا عندنا فرينيون 4 كورس 5 هاد دو كات هي هنا كما كتشوفوا 20 فوا الجروب اون لي كينتي فيب. دونك هاد الجيملي 4-1 فرينيون 1 كورس 2 دي فوا. دونك هاد الجيملي 10 اكس مع الكات لعبتو كاتوكالو 9 ككوفراج لعبتها هنا 4 فوا 4 فوا دونك جات 10 9. بالنسبه لي جيملي مزيانين اليوم. Donc on commence notre quintet de demain avec le numéro 1, c'est Tedobem, donc غادي ب 5 kg, l'accord 13, 6e, 7e, 4e et premier. غادي ناخدو لكم غدا على حساب تقول كطوكار لو نيميرو 1. ما نشوفوش مع من خاسر رجع الطريقة القديمة في الكينتي باش نحاولو نشدو بها الكينتي. Donc on continue avec le numéro 2, c'est Bakwil Kofi, l'entraîneur de la Cher Sanchez, le jockey c'est Christian Demiro, la corde 5, Scando 7e, 3e, 6e, 7e, 8e et 2e, premier في la musique نتاعو. دونك بالنسبة ليا غادي ناخدو كأوتسايدر على حساب تقول. Et on continue avec le numéro 3, c'est King Cobra, la corde 11, l'entraîneur M Botin, le jockey Hek Botin, 16e, 10e, 6e, 2e في la musique نتاعو. دونك لا كورد 11 غادي نقتلو رقم 3 c'est mort. Et on continue avec le numéro 4, c'est Evres, l'entraîneur head, le jockey c'est Maxime Guillon, femelle de 3 ans, تبقى عندها لا كورد 10, 10e, 3e, premier, 6e, premier, 4e. Donc بالنسبة ليا le numéro 4 c'est mort. Et on continue avec le numéro 5, c'est Le Brown, l'entraîneur CH Rossi, le jockey c'est Grégory Benoît, la corde 15, كتبقى عنده 7e, 2e, 6e, 5e, 4e, 2e et premier في la musique نتاعو. Donc pour moi le numéro 5 c'est mort. Et on continue avec le numéro 6, c'est Waza Shop, l'entraîneur Escoder, le jockey c'est Christophe Somio, la corde 8 qui est le 1200. Donc des partants, 7 partants et Nader 16 partants Matouesk Urbato. Donc pour moi le numéro 7 c'est un outsider. ناخدو لكم كاوتسايدر. Et on continue avec le numéro 8, c'est B. Ahiad, l'entraîneur Montfort, le jockey c'est Mendezabal, 2e, premier, 4e, 2e في la musique نتاعو. دونك صراحة ما فيه ما يتعب. 1100 متر تاهي كي دايرة 1300 و 1100 يعني عاود ديال المسافات القصيرة. ولهذا ناخد لكم الويت كفافوري. Donc le numéro 8 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 9, c'est Light Wakap, l'entraîneur Le Drain Toulouse, le jockey Gérard Mossé, la corde 3, donc 2e, 6e et 2e في la musique نتاعو. pour moi ما غاديش نقتلو في خطرة وغادي نلعبو كطوكار. donc le numéro 9 c'est un tokar pour moi demain. Et on continue avec le numéro 10, c'est Red 50, l'entraîneur Pontal, le jockey Pisley, 16e, 5e, 4e et 2e في la musique نتاعو. donc pour moi le numéro 10 c'est mort. غدا غنقتل الفافوري وغنلعب بالطواكر. جات مزيانة ما جاتش خلي الناس ديال الفافوري وما يتخلصوا غدا. حنا ما عندنا ما نديرو بالكينتي الا جا كله فافوري. بغينا شويه خلاص زوين ود الايامات الصراحه كاين الخلاص لعبوا معاهم غدا كرونجو.
Et on continue avec le numéro 11, c'est Red Torch, l'entraîneur Pontal, le jockey Barcelona, la corde 4, 11e, 6e, 2e, 9e, 3e, mal de 6 ans, 56 kg نتاع تقل. دونك بور موا هاد الريد توش مالغري خاسر هنا في 1200 في دو فيل وخاسر هنا وخاسر هنا غادي نلعبو ليكم غدا كفافوري. Donc le numéro 11 c'est un favori pour moi demain. Et on continue avec le numéro 12, c'est Madous, l'entraîneur Lerner, le jockey c'est Thomas, la corde 14, 9e, 6e, 14e, 5e, 3e, 4e, 6e في la musique نتاعو. Donc بالنسبة ليا le numéro 12 هاد Madous c'est mort. Donc le numéro 12 c'est mort. Et on continue avec le numéro 3, c'est Pile of Face, l'entraîneur c'est Pontal, le driver c'est le jockey c'est Chimno. Donc la corde 1, hongre de 3 ans, 55 kg نتاع الثقل، كتبقى عنده 15e 7e 1er 4e في لا ميزيك نتاعو. دونك بور موا عاود غدا غيمشي خفيف في البوا، صراحة خصو يتلعب. وغادي ناخد لو نيميرو 13 كا اتونسيون، غنزيدو خانات اتونسيون وغناخدو فيها 13 لان كاين تيل بلا ديال الخلاص. صراحة راه كيبغي طويل 9 10 طوال تقدر طيح فيه تخلص مزيان. راكم عارفين 8 طوال وراه ريسك يقدر يسلتلك فيهم واحد. دونك ملي كتلعب دوك 10 هادي راه كيكون عندك حظ ولا تسعود. دونك هادشي عاودان كتقتلهم ملي كتعاود ديطاي وتعاود تقرا وتزيد تقرا كيبان لك خصهم يتزادوا في اخر لحظه ولا غدا كيبان الكوطاج كيولي تيوبليجي باش تلعب هادوك العودان. كنولي زايدهم في كوفراج الكري ما كنكونش حاطهم في اليوتيوب. دونك اليوتيوب كدراسه الاولى هي اللي كنعطيوكم. Et on continue avec le numéro 14, c'est Spring Street, l'entraîneur c'est Watel, le jockey c'est Théo Bachelo, 55 kg تاع الثقل، la corde 9. donc خاسر مع الماجيك فاتي في 1500 تيدو بام عاطيه 3 كيلو وغالبو. دونك يتلعب كا attention. donc le numéro 14 c'est pour attention. بخا صراحة ما عجبنيش. Et on continue avec le numéro 15, c'est Magic Vati, l'entraîneur Watel, le jockey le maître, la corde 12. donc 2e 14e 3e et 4e في la musique نتاعو. بور موا صراحة هاد ماجيك فاتي قبل ما ندخل ليه بلا ما والو غنشوفو مالغري صاب الفيبري والرملة غادي نلعبو غدا ك توكار. donc le numéro 15 est un tokar pour moi demain. نزيدو في خانة ديال توكر. et on continue terminer notre quinte avec le numéro 16, c'est Anatia, l'entraîneur Madarmel, le jockey c'est Véron, 3e 8e 1er في la musique نتاعو. عنده لا كورد 6 1100 ما عندي ما نقول 1200 غالب فيها بعد الخيول وخاسر هنا في 1300 في الباري لونجون. دونك لو نيميرو 16 خفيف في البوا في ميلادو 3 غادي نلعبها لكم كا اوتسايدر. هكا الاخوان نكونوا سالينا الكينتي ديالنا وختمناه وترمينينا ب 8 نويمرات بين فافوري اوتسايدر توكار اي اتونسيون. دونك خدينا كفافوري 8 11 كاوتسايدر 7 2 16 وكا توكار 1 9 خدينا في 1 9 15 عفوا وخدينا كاتونسيون 13 و 14. donc pour les étrangers à la côté favori c'est 8 11, à la côté outsider c'est 7 2 16, à la côté tokar c'est 1 9 15. et attention toujours le numéro 13 et le 14. هكا ما بقى ليا ما نقول لكم الاخوان، بقى ليا نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم وبون شونس الاخوان.
واللي باقي ما كليك على لاطوش ابوني كليكي عليها وفعل الجرس. لي جيم عندكم راهم نقصوا، ديروا تحفيز الفيديوهات نتاعنا باش هكا نبقاو نعطيوكم نتوما مره جيمليات اللي تقدروا توركوا عليهم. يعني كل ما طلعت القناه وبان ليا بنادم كيزعم غنولي نحط جيمليات فحال هادو اللي كنشدو مره ماشي ديما مي مره، حيت هاد الجيمليات كيتلعبوا للجروب، جروب اشتراك فيب. هادشي اللي كاين. الله يعاونكم الاخوان، كنتمنى كلشي غدا يقدر تخلص معاه.